عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل، ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، اللہ رب العالمین بنی آدم ءَ وتی کلام ءِ تہا وقتی کہ توار برجن یا بنی آدم ءِ لفظ، یا ایھا الناس، یا ایھا الانسان، اے پیمیں مبارکین و شیرکنین و وشتامین و کشوک و وتی گورا بروکیں دانک کہ آ ہم اللہ رب العزت ءِ فرمان ءِ رنگ و شکل ءَ کہ کاینت، آیانی تام دگہ تامے۔ ہمے دانک کارمرز۔ ایشی معنی ایش انت کہ اللہ رب العزت ءَ تمامیں انسانانی زند، زمین، روزی، وسائل جوڑ کرتگاں، داتگاں، بخشاتگاں، ہر کہ گوں وتا بایدیں کہ دلگوش بہ بیت و دگرے فکرا پہ خیرواہی بکن۔ اے پیم نہ کہ منی ہم منی و تئی ہم منی۔ چونا سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ذکر خیرا ما شما گندگا ات کہ اللہ رب العزت ءَ آرا چہ اے تمامیں تجربہ و ذمہ آں برز برت، ثابت بوت پہ آئی جندا و پہ جہانا کہ ابراہیم علیہ السلام ءِ بودناکی چہ اندازہ۔ نو ادا بچار، ابراہیم علیہ الصلوۃ والسلام چے کنگا ہے، چے گوشگا ہے؟ اول ادا بچار کہ ان اول بیت وضع للناس، بیت اللہ اولی لوگیں کہ پہ انسانانی خاطرا جوڑ کنگ بوتا، اللہ جوڑ کرتا۔ ہما ٹک و نشان گار بوتگاں، نو پدا ہما چیز دوبارہ ہمے جاہ جوڑ کنگی و انساناں دیگی۔ اے شان ایوکا ابراہیم علیہ السلام را حاصل، کلیں آروچی انسانیت تہا۔ اے زمین ءِ پراہی و دراجی ءَ و اے آسمان ءِ چیرا چنکہ کہ انسان ہستتاں، آیانی تہا پہ اے کارا گچینی تریں مردم ابراہیم علیہ السلام۔ و ابراہیم علیہ السلام را حکم بوت کہ اے بیتا پدا تعمیر کن، ہما بندات و ہما بنیاد ءِ سرا کہ پیسرا بوتا۔ و ابراہیم علیہ السلام چونکہ عرض کنگ بوت پیسری دیوانانی تہا، ہما ترتیب کہ آرا رہشونی کنگ بوت، ہما وڑ پت و چک ہور بوتاں۔ اللہ ءِ نامش گپت، بیت اللہ ءِ بندگش بنگیج کو۔ بیت اللہ ءِ بنیاد ءَ چست کنان، قواعد، بنیاد۔ وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل۔ پت و چک ہور و ہمراہ۔ اے کارا کنان انت، اللہ ءِ دربار ءَ وتی بے وسی و نیازمندی ءَ پیش داران انت کہ یا اللہ، مئے وس چی اے؟ ما چے و مئے زور و قوت چے؟ مئے زہم کہ جننی چے؟ یا اللہ، قبول کن، تئی ارزش نہ، تئی لائقی نہ۔ انسانی جہدی، حقیریں انسانی کاوشیں، محنتیں۔ ربنا تقبل منا۔ اے اللہ، نہ کرزیت اشی کہ پہ تو یک کارے ما اشرا نام بدیں، بلے تو چو وتی مہربانیاں مئے پیمیں نزور و ضعیفینی گورا اشرا قبول کن۔ اگر حقیقت ءَ بچارے، اللہ ءِ شان ءِ مطابق ءَ ہر کسی ہرچ کارے کہ بہ بی، آ ہمینکہ بہ بس۔ لیکن کارکنوک ءَ اگر بچارے، گڑا اے خبر ہم منگ لوٹی کہ دگہ لائق تریں مردم کئے انت کہ بیا اے کار ءَ کتا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ یا اللہ، اے تئی جند انت، تو وت ئے کہ سر پورہ ءَ زانے کہ ما چی گوشیں، مئے خبراں، مئے گپ و گالاں، مئے وت مہ وتی خبراں، مئے گوں وتی کٹم و کہول و کس و عزیزاں مئے گپ و تراناں۔ انک انت السمیع۔ سمیع یعنی ہر پیمیں خبری و تواری گواہی ہر کجا بہ بی اشکنگ۔ اشکنگ ءِ ہمراہی ءَ سرپد بوگ۔ ہما اشکنگ کہ مردم بزانت کہ اے مردم ءَ چے گوشت۔ چو مردم وتی چپ و چاگرد ءَ ہمدا کہ نشتہ ہزار پیمیں توار اشکن، چہ مرگے، چہ مورے، چہ لولکے، چہ مکسکے، ژونگگے، شاشکے، اے دگرے، آ دگرے۔ اے پیمیں نہ۔ اے اشکنگ کہ فلانی اے خبر کنگا ایں۔ ربنا واجعلنا مسلمین لک۔ اے اللہ، ما اے دوئیں مردماں، ما پت و چکاں وتی فرمانبریں بندگ۔ مارا چہ ہما بندیاں بکن کہ ما وتی اختیار و وتی توان، وتی رضا و مرضی تئی دستا داتا و ما تئی رضا فرمانبریں۔ ما اے نہ چاریں کہ مئے دل چے لوٹی، مئے خیال ءَ چے کیت، مارا چے دوست بی، چے نادوست بی۔ تو حکم دات، مارا تئی حکم پورا کنگ، دگہ گپے پشت نہ کپت۔ و مارا وتی ہمے پیم فرمان بردار بکن کہ تئی کار مئے کار بہ بی۔ پہ نادلکشی ما اے کارا مکنیں۔ اسلام، تسلیم، مانا وتا دگرے دست دیگ۔ وتا دگرے دست دیگ مانا وتی بود و کمالانا دگرے دست دیگ، ہما پیم کہ آ بگوشی ہما وڑ کنگ۔ آ گوشی بوشت، بوپس، بور، برو، بیا۔ وتا ہمائی حکم و فرمان بردار، حکم فرمان بردار کنگ۔ ومن ذریتنا امة مسلمة لک۔ یا اللہ، چہ ما و رند ہم چہ مئے نسلا یک ہنچیں کٹمے، رند پدی، پشت پدی، ذات و ذریاتی پیدا کن و تالان کن کہ آ ہم مسلمانی بہ بی، آ ہم وتی اختیارات رب العالمین ءِ سپرد کنوک بہ بی۔ و ارنا مناسکنا، یا اللہ، مارا مئے بندگی ءِ، مئے عبادت ءِ، تئی حکمانی پورا کنگ ءِ مارا راہ و رہبنداں ہیل دے۔ مارا پیش دار، مارا رہشونی بکن۔ وتب علینا۔ اے اللہ، ما کمی و کوتاہی کنیں، تئی حکم پورا نہ باں، چے کہ بی، چون بی، تب علینا۔ گوں وتی رحمتاں مئے طرفا برتریں، وتی رحمتاں مئے طرفا رجوع بکن۔ انک انت التواب۔ اے اللہ، تو ئے کہ چہ حد و حسابا و گیشتر پہ رحمت وتی بندیانی گورا برتر کنوک و برتر روکے۔ ہر دمانی، ہر گناہی، ہر کمی، ہر کوتاہی بغیر تو دگہ کئیں کہ پہل درگوز کرت کن۔ الرحیم، تو ہما ذات کہ وتی بندیانی سرا بے کساس و بے اندازہ رحم و مہربانی کنوک۔ و اذ یرفع ابراہیم القواعد من البیت، یعنی بیت بنیاد چست کنگا اتاں، ہما جاگہ و ہما بنزہ و ہما بنیاد سرا کہ پیسر اے بیت ہمدا بوتا۔ وتی کمی ءَ منگا اتاں۔ چہ اللہ ءِ دربارا گوں وتی ہمے عملے کہ خاص پہ خدا کنگا اتنت، اشی تہا کمی و کوتاہی چیزے کہ آئی ہم پہلی ءَ لوٹگا اتاں۔ ادا یک درسے پہ ما و شما و پہ ہر کلمہ گوئی و ہر مسلمانی ءَ کہ ما ہر یکے ءَ ہمے پہ وتی عملانی حس و حواس گون بہ بی کہ ما پہ وتی من کار خیری گلائش کرتا و خرابیں کاری مہ بی۔ یعنی اللہ مئے محتاج نہ ایں۔ ابراہیم علیہ السلام ءِ پیمیں انسانے کہ اللہ رب العزت ءَ آرا تنے جاہے برتا کہ اللہ فرمان کہ انی جاعلک للناس اماما، تو چہ منی طرفا بندے یعنی انسانیت ءِ امام ئے پہ ہمیشہ۔ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانوک ہم ابراہیمی مقتدی، عیسیٰ روح اللہ کلمہ وانوک ہم ابراہیم علیہ السلام مقتدی، موسیٰ کلیم اللہ کلمہ وانوک ہم ابراہیم علیہ السلام مقتدی۔ گڑا پدا ہم اندازہ بچار کہ چہ اندازہ وتا کم لیکگ و اللہ شان دیما وتا ناہچی ثابت کنگا۔ و حقیقت چی کہ آئی اللہ رب العزت ذات و شان و آئی عظمت زانت۔ و کسی کہ اللہ رب العزت بابت چنکدر آرا علم و زانت بی، ہمنکدر آئی تقوی و اللہ بابت خوف و ترس باز بی۔ گوں ہمے دانکہ مئے شمئے مرچی دیوان وقت آسر بوت۔ دیمتری دیوان انت انشاءاللہ ہمے آیتانی بابت خبر دیما بران کنیں۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و چہ وتی مہربانی مئے اے بے خیرین و بے ربطیں دانکاں وتی فضل و مہربانی وتی بارگاہ قبول کنات و مئے قیامت توشگ و ذخیرہ باتنت پہ مئے پت و مات و مئے کس و عزیز و مئے مہربانیں ہما استاداں کہ آیانی برکت اللہ مارا علم یک نسبتی و تعلقی داتا۔ اللہ مارا ہمے زندگی و ہمے زندگی سرا چہ دنیا ببارت و مئے مشن و مئے ہدف اللہ رضا و اللہ بندیانی خدمت و قرآن کریم علم و عملانی تالان کنگ ببیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.